اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ میں ہاں ملک اشفاق اعوان۔ میلہ آ ڳیا بھئی میلسی ملک وہن ٹبہ۔ طوفان گروپ بمقابلہ پاک سدا بہار گروپ۔ میلہ بھئی ملک واہن ٹبہ میلسی، پاک سدا بہار گروپ اینڈ طوفان group. High voltage, high level. پاݨی جو ہے پیوݨے، او بور چلدا پئے۔ ݙاند بھئی شالیمار طوفان گروپ۔ ݙاند بھئی فخر بہاولپور، ݙاند بھئی ملک قاسم چنڑ دا ݙاند سلطان۔ ݙاند بھئی سلطان۔ ݙاند بھئی علی شیر سگو دا، حاجی نوشیر سگو دا ݙاند گڈا، گروپ طوفان، ݙاند بھئی گڈا۔ ݙاند بھئی شالیمار۔ اتے ݙاند بھئی اجو وڑیچ۔ ݙاند بھئی اجو وڑیچ۔ طوفان۔ ݙاند بھئی طوفان۔ ماشاءاللہ جی، تلے ݙاند آ ڳیا طاہر بدرو دا کبوتر۔ تلے ݙاند بھئی طاہر بدرو دا۔ ماشاءاللہ جی، اظہر وڑیچ دا۔ اتے ݙاند بھئی اظہر وڑیچ دا۔ تلے سوار آ ݙاند بھئی وڑیچ تیار آ۔ اتے سوار استاد سرفراز۔ سرفراز لدھیانہ، ماشاءاللہ۔ ون ہو ڳیا۔ مبارک ہو بھائی جمعہ بدرو۔ پورے گروپ کوں بھائی مبارک۔ السلام علیکم۔ بھائی جان، ݙاند چرسی جیتݨ جا، سارے دوستاں کوں مبارکاں ݙے۔ ٹھیک ہو ڳیا سائیں؟ کہیں واسطے کوئی پیغام؟ اوکے ہو ڳیا۔ پاکستان زندہ باد۔ مہربانی۔ راشد گجر فرام UK۔ ݙاند بھائی راشد گجر دا۔ پارٹی بھائی پاک سدا بہار گروپ، استاد لیاقت خان ٹانوری۔ ݙاند بھائی راشد UK دا۔ درویش ملنگ۔ ݙاند بھائی ماہر مجاہد جانگلے دا، ضلع کوٹ ادو، ݙاند بھائی شالیمار۔ گروپ بھائی طوفان۔ ݙاند بھائی شالیمار تھلے۔ فخر کوٹ ادو ݙاند شالیمار۔ سرفراز لدھیانہ، طوفان گروپ، ماشاءاللہ۔ ݙاند تھلے شالیمار، گروپ طوفان، ضلع کوٹ ادو۔ ݙاند بھائی ماہر مجاہد جانگلے دا ݙاند شالیمار، ضلع کوٹ ادو۔ طوفان گروپ، میاں نظر ارائیں، میاں جمعہ ارائیں، استاد سرفراز ڈڈیانہ۔ اتے ݙاند بھائی راشد گجر دا۔ ݙاند بھائی درویش ملنگ۔ گروپ پاک سدا بہار گروپ، استاد لیاقت شہزاد خان ٹٹا۔ ݙاند بھائی چھٹݨ واسطے ریڈی۔ تلے ݙاند بھائی شالیمار، اتے ݙاند بھائی راشد UK، درویش ملنگ۔ تلے سوار کالو پہلوان، اتے سوار لیاقت ٹانوری۔ تلے ݙاند شالیمار، اتے ݙاند درویش ملنگ۔ لڑائی ݙانداں دی بھائی۔ تلے طوفان گروپ۔ آیا ݙاند شالیمار۔ ݙاند بھائی شالیمار ون ہو شالیمار زندہ باد بھائی۔ آیا شالیمار، شالیمار۔ شالیمار جیسا ہی اوکے، زندہ باد۔ آیا شالیمار۔ اینو شالیمار۔ تیار، تیار۔ ماشاءاللہ، شالیمار۔ زندہ باد۔ تاڑیاں، تاڑیاں۔ زندہ باد، ماشاءاللہ جناب، شالیمار۔ علی شیر سڳو نوں مبارکاں جناب، ماشاءاللہ۔ رانا رحیم نوں مبارکاں، ماشاءاللہ جی۔ ہاں استاد۔ ہاں، ہاں۔ او میرا بھرا رمضان نوں آکھے 15 سال دا میری صدارت ہے، اڳلے دی 20 سال دا صدارت ہے۔ مبارکاں بھائی مہر نے۔ نہیں جوڑا، اتے نہیں جوڑا۔ او میاں فتح شکست میرے مالک کول وے۔ تے ݙاند اساں جو چھوڑے ارشاد گجر دا آکھا من تے۔ تے اس بعد تلے ݙاند حیدری ملنگ ناصر خان دلتانے دا مدینہ چوک توں آ ڳیا بھائی۔ جانگلہ جی۔ اینوں شالیمار آہدن بھائی۔ رانا رحیل مبارک ہو بھائی۔ مکمل طوفان گروپ مبارک۔ خان بلوچ واہ۔ واہ جانگلہ واہ۔ تھلے لا کے اعلان کرݨا ہر بندے دا کم نہیں، جانگلے دا کم ہے بھائی۔ واہ دلیری تیری جانگلہ۔ تھلے نام بھائی ارشاد گجر دا۔ ݙاند چھوٹا لجپال، پاک سدا بہار۔ مبارکاں بھائی، مبارکاں۔ اوتے نام بھائی رستم پاکستان، رستم پنجاب، ݙاند میاں جمعے رہی دا، میاں نظر رہی دا۔ ݙاند بھائی طوفان، گروپ بھائی طوفان، مہر مجاہد جانگلہ، میاں جمعہ رائی، میاں نظر رائی، استاد سرفراز ڈڈیانہ۔ اوتے نام بھائی طوفان۔ بھائی طوفان، فخر پنجاب، فخر پاکستان۔ ݙاند رستم پاکستان، میاں نظر رہی دا، میاں جمعے رہی دا۔ ݙاند بھائی طوفان اتے۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند لجپال، اتے ݙاند طوفان۔ تلے سوار لیاقت خان ٹانوری، اتے سوار استاد سرفراز ڈڈیانہ۔ تلے ݙاند بھائی ارشاد گجر دا لجپال، اتے ݙاند بھائی میاں نظر رہی دا، میاں جمعے رہی دا، ݙاند طوفان۔ لڑائی ݙاند دی بھائی، لڑائی، لڑائی۔ ݙاند بھائی، ݙاند دی لڑائی تھئی ہے، ݙاند لجپال دے، ݙاند طوفان دی۔ جو بھی ثالثی فیصلہ توں ݙسن۔ ثالث نہیں پیا لبھدا بھائی، آوے تاں بس اعلان تھیوے۔ ہاں بھائی، ثالث۔ ݙتے نہیں، ایہا قسم لاوݨی آئی، انہاں میں لیندا پیا۔ سدھے پاسے منہ کر تے اعلان کر کے رکھ۔ ہݨ سارا سارا سفر ݙوہیں ڳلاں ݙوہیں کر ݙینا۔ ݙوہیں کر ݙینا۔ پہلی ڳالھ اے، میں اس فطرت دا بندہ نہیں۔ کعبے تے منہ کر کے آہدا، عادل وی پچھا تے ݙاند لجپال جت ڳئی۔ ثالثی آواز، ݙاند لجپال ونر۔ پورے پاک سدا بہار گروپ کوں مبارکاں بھائی۔ السلام علیکم۔ رانا ماجد خان آف ضلع ڈی جی خان، ݙاند سلطان، ضلع بہاولپور۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ملک صاحب، ٹھیک ہو؟ کݙیں ملک صاحب ساݙے علاقے جاؤ، میلہ ݙکھاؤں تہاکوں کالے کناں والے دا، جیکوں نواب آہدن۔ آؤ انشاءاللہ۔ ٹھیک ہو سئیں؟ فٹ ہو؟ جوندے پئے ملک صاحب ݙاند ہݨ؟ اللہ خیر کرے پچھے۔ ٹھیک ہے؟ آؤ۔ السلام علیکم۔ بھائی آدم، ݙاند شالیمار جیتݨ دیاں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا، اوکے۔ السلام علیکم۔ سارے دوستاں کوں ݙاند شالیمار جیتݨ دیاں مبارکاں۔ ایویں نہ گھنوں تاں لازا لڳ ویسی، ٹھیک ہے؟ پورے ضلع کوٹ ادو کوں مبارکاں، ضلع ڈی جی خان کوں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا سئیں، اوکے ہو ڳیا سئیں۔ شالیمار ڈھائی وی چوکھے دیوارا جا لکے سائیں۔ کڈھ بہن چود کوں آکھ لکا تے ٻیٹھے دیا۔ رمضان سہو۔ رمضان سہو۔ ݙاند دی ہار جیت کائنی تھئی۔ ہاں۔ ٹھیک ہے، لڳ لڳا تھی ویندے۔ نال اس نے زیادتی۔ ٹھیک ہو۔ سہو والے نہ بچا ہے۔ ٹھیک ہے۔ ساݙا ݙاند اتھے رپیٹر ہارا ہے ہیرے کولوں۔ جتا ہے۔ ساݙے انصاف ݙتا، ساکوں انصاف نہیں اتھاں ملا۔ اساں گھر اچ انصاف ݙتا رپیٹر دا تے ہیرے دا۔ ٹھیک ہے۔ تے اتھے ݙتا ہے تے سہو کوں آکھ ݙاند کڈھ، ول میں پچھاں پچھاں نہ کر۔ سہو ݙاند کڈھسی، اڄ تساں 300 کلومیٹر کیتی ہے تے ول ڈھائی تے ول ہی سہو کوں ویندے وے نا۔ 300 کلومیٹر کر آئے وے اتھاں۔ ٹھیک ہے، ڈھائی نہیں ویندے۔ ول تہاکوں سہو کیا ݙیوے تساں سہو؟ ٹھیک ہے۔ تساں جݨ میکوں لڳدے 500 ٻیا ہی کریندے وے۔ چلو، کریندے رہو، اللہ کرے کݙیں آ ویسی۔ ٹھیک ہے سائیں، ٹھیک ہے۔ پاکستان زندہ باد۔ اوکے۔ السلام علیکم۔ مہر صاحب، ہک چھوٹا جوان ہے تے ݙسدا نہیں۔ گرمیاں نہ کیتا کر۔ اے چولا نہ پاڑ، کھڑا رہ، کھڑا رہ یار، منی کر کیا ہے؟ سارے ایویں جیڑھا کم کیتی ہو بس۔ باقی اللہ خیر کرے، تیکوں اللہ عزت ݙتی ہے۔ تے اڄ تاں تساں لیاقت نال ہی تاں جتے۔ 300 کلومیٹر، 200 ٻیا ہی۔ 300 کلومیٹر تے آ کے ڳولے۔ ڳولیندے ودے وے بندے کوں، لیکن بندے نکلدے نا۔ اللہ کرے آ ونڄے۔ جلے آسن دے بعد پچھے اللہ خیر کرے۔ ایویں مہر نہیں، کہیں واسطے کوئی دعا سلام کرݨ دا کر چا۔ سارے میرے خاص طور تے کوٹ ادو ضلع مظفر گڑھ دے وطن آوݨ والے دوستاں کوں تمام دی تمام دا شکریہ۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا۔ تمام کوں میری طرفوں مبارک، دلی مبارک۔ ٹھیک ہے سائیں، ٹھیک۔ انشاءاللہ 20 تاریخ کوں ݙاند ڈاکو۔ انشاءاللہ۔ او وی چوندے پئے انشاءاللہ۔ اپݨے ضلع دے وچ۔ انشاءاللہ۔ ویلکم کرے سو رانا رحیل اتھائیں۔ ٹھیک ہے، پاکستان زندہ باد۔ السلام علیکم۔ بھائی وقار بلوچ، ݙاند شالیمار جا، مبارکاں تہاکوں۔ تہاݙا ݙاند بڑا اچھا بھڄ ڳئے، اللہ خیر کرے۔ تہاکوں ڈھیر ڈھیر مبارک۔ ٹھیک ہے سائیں، مہربانی، اوکے، ٹھیک۔ پاکستان زندہ باد۔ وقار صاحب، وت مبارکاں۔ اللہ خیر کرے۔ شالیمار، شالیمار ہے۔ بھاویں 500 کلومیٹر کیتی ونڄو۔ ہاں، ایویں ڳالھ ہے۔ ٹھیک ہو ڳیا، اوکے سائیں، مہربانی، مہربانی۔ فٹ کھڑے وے تاں، اے ہݨ لݙ کے نوں گھر ڄلݨے۔ 8 گھنٹے لڳدے، 8۔ زندہ باد، زندہ باد۔ مہر صاحب، میلہ ڳیا مک، ٹھیک ہے، سفر تاں ہے، لیکن تساں اپݨا کم کیتی ویندے وے، اللہ خیر کرے۔ ہار جیت تاں ہونیاں وڄا رہندن، لیکن ہݨ گھر ڄلݨ والی کرو، ٹھیک ہے؟ کوئی ہے سارے لیکھ۔ سبھاں کوں پیغام ݙے۔ گݙا نہیں چھڑی نہ، نہیں پڑ رکھی نہیں۔ ہائے۔ 120 تے کتا ہی پٹ گھندا۔ شیر میدان وچ کھیݙدا۔ اے مہر برانڈ ہے۔ ہاں، اے مہر ہک برانڈ ہے۔ اے میں ڳالھ ہے۔ لبھدا رہسیں، لبھدا۔ ٹھیک۔ نہیں ملݨا تیکوں۔ اڄ تہاکوں لبھ تاں ڳئے کجھ کجھ۔ نو، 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 نو۔ اڄݨ ودے۔ ٹھیک ہے۔ لڳا سائیں۔ ہائے۔ جھنگ سیالاں دا، مہراں دا، تیݙا نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا، اوکے۔ پاکستان زندہ باد۔